Salam alaikum. Donc on passe à l'exercice 3. On considère la fonction s de t, b, des variables indépendantes t et b, donc les dérivées partielles du premier ordre sont, donc attends, les dérivées partielles du premier ordre, donc attends, ds sur dt, p constante est égal à 7 sur 2 r sur t. On a s ds sur dp à t constante est égal à moins r sur p, où r est une constante, donc r constante montre que s est une fonction d'état, donne son expression en fonction des variables t et b. Donc bien نبينوا ان s est une fonction d'état، اذا كفانا نبينوا ان ds est une différentiel total exact. Donc من l'énoncé ممكن نكتبوا ان ds، donc كما درنا في l'exercice اللي داز، donc il y a ds sur dt p constante, donc dt plus ds sur dp t dp. Donc avec ds sur dt, donc voilà, c'est juge r sur t dt, donc elle est moins r sur p dp. Donc d, voilà, donc elle est ds. Donc باش تكون s est une fonction de taxe، ds تكون différentiel total exact. Donc راه شفنا كيفاش كنديروا différentiel total exact. دونك غنديروا لا dérivée ديال هادي بارابور ا بي، وكنديروا لا dérivée ديال هادي بارابور ا تي ولا دي تي، دونك كنشوفوا واش كيتساواو. دونك كما درنا في ليكزارسيس اللي داز جو بونس ولا 1، دونك نسميو هادي مثلا ا دي تي plus b dp. Donc باش تكون ولا نكالكوليو هذيك الساعه نديرو لا كونكلوزيون، دونك dA sur dp، دونك ا قلنا هي هادي، دونك ما كاين حتى بي هنايا، دونك زيرو. دونك وبالنسبه ل b بارابور ا t، دونك نقولو هادي بارابور هادي، دونك هادي ما عندها حتى علاقه ب t، ما كاين حتى t هنايا، دونك زيرو. Donc ils sont égaux, donc ds est une différentielle totale exacte, donc s est une fonction d'état. Pour la deuxième partie de la question, donner son expression en fonction des variables t et b et p. Donc بنجبدوا s، يعني بحال بنجبدوا لا بريميتيف ديال دي اس، دونك كما درنا في ليكزارسيس اللي داز، دونك لا ميم شوز غادي نديروها. دونك انا غنديرها في النص هذا، نتمنى يكفاني. دونك غادي نبداو كما درنا في ليكزارسيس اللي داز، نبداو بهذه. دونك دي اس sur dt à p constante كتساوي هي قلنا لهادي، دونك 7 sur 2 r sur t، دونك à p constante. دونك كيما درنا في ليكزارسيس حنا غنديرو نيشان، دونك s هي لانتيغرال ونقولو à p constante ديال 7 sur 2 r sur t dt، دونك dt طلعت. دونك هادي constante، دونك نخرج 7 sur 2 r donc dt sur t. Donc هذه la primitive ديالها هي ln، donc s donc il y a 7 sur 2 r ln t plus donc plus واحد la fonction, puisque هذا c'est une fonction à deux variables، donc t au p، donc هذه غتكون fonction de p. donc دابا خلينا غنجبدو هاد في de p. دونك غادي نشوفو في ديك الاخرى، دونك هنايا دونك هادي ds sur dp بارابور ا t، دونك كتساوي هي موان r sur p، داكوغ. دونك الا درنا لا ديريفي ديال هادي بارابور ا p، دونك عقلو معايا الا درنا ديريفي ديال هادي بارابور ا p،
donc ds sur dp à t constante. Donc هذه par rapport à p est égal à 0 وهذه par rapport à p donc هي في prime de p. donc إلا شفنا هذه وهذه donc la même chose donc حتى هادو la même chose. donc من هنايا غنستنتجو أن في prime de p est égal à moins r sur p. دونك شي حاجه نديرو لها لا ديريفيو تعطيني موان ار سور بي. دونك راه مثلا نكتبو هادي في بريم دو بي. دونك بلا فيزيك هي دي دو اف سور تي بي. دونك موان ار هي موان ار سور بي. دونك لا ميم شوز نطلعو هادي هنايا ونديرو لانتيغرال باش نلقاو في دو بي. دونك غنلقاو بان في دو بي دونك كنلقاوها جو بونس دونك اللي غتطلع هادي لهنا دونك غتولي لي دي بي سور بي اللي هي اللوغاريتم. دونك هي موان ار ال ام بي بلس واحد لا كونستانت بويسكو هاد في دو بي راه سي اون فونكسيون ا ان فاريابل واحد دونك اللي هو بي. دونك فوالا انا جبتها. دونك اس هي اللي بغينا فونكسيون دو فاريابل ديال تي و بي. دونك هي 7 sur 2, donc il y a 7 sur 2, R LNT moins R LNP plus واحد لا كونستانت سي اللي كنحددوها بلي لي كونديسيون انيسيال.